عید دا ݙوجھا ݙیہاڑا ہا تے سم سم کے ساݙیاں کنڈوں وی تھکیاں پیاں ہن تے عید مبارک دا خیر مبارکاں ݙے ݙے کے ساݙا وی حالات تنگ ہن تے ایں ڳالھ تہاݙے لالے اڳے کوئی پکنک تھئی ونڄے تے لالا تہاݙا اپݨے ݙیکھ کے دوستیں کوں گھندا آ ڳئے۔ مبارکاں عید دا پہلا ݙینہہ تاں بڑے سکون نال تے چس نال گزر ڳئے تے ݙوجھی ݙیہاڑ لالا تہاݙا سویر نال ستا پیا ہا تے نندر وی بڑے ٹاپو ٹاپ I پئی تے آہدا روندا ہوا آ ڳئے تے اوں آکھیا میکوں جیڑھا نا اوں گھر پہنچاوا۔ میں آکھیا کوئی مسئلہ ہی کائنی، میں سویر نال اٹھیاں اوکوں پہنچایا میں۔ اوندے بعد میں جیڑھا نا اپݨے ݙاند شاند صاف کیتے، اوندے بعد اڄ دھپ جیڑھا نا کافی زیادہ چمکی کھڑی ہئی تے لالا تہاݙے کوں اڄ بھکھ لڳی ودی ہئی تے لالا تہاݙا روزے رکھدا رہ ڳئے تے معدہ تھوڑا جیہا اپسیٹ تھیا ودا ہئی تے ایں ڳالھوں اڄ تھوڑا جیہا چکن منگا کے ݙتسی تے پہلا نوالا جو کھادے سی چس آ ڳئی، لیکن بے ٹائم تھیندا پیا کیونکہ 12 وڄے لالا تہاݙا روٹی کھاندا پیا۔ اوندے بعد ابو آکھے جیڑھا ہے نا اڄ بریکر شریکر دی سیٹنگ کر چھوڑی، کیونکہ جیڑھا ہے نا کہ شاہد بھئی اے سارا کم سر انجام ݙیندے، لیکن شاہد بھئی اڄ اپݨے سسرال ڳیا ودا، اے کم میݙے ذمے لا ݙتے نے۔ میں جناب اوں گھر اچ ٻالیں نال تھوڑی جئی کھیݙ کھوݙ کیتی، انہیں کوں پیار وغیرہ کیتے تے شام کوں جیڑھا ہے نا تھکے ترٹے ہوئے اساں آخر کار جیڑھا ہے نا گھوڑا چونک تے پہنچ ڳئے۔ اتھاں ونڄ کے جیڑھا ہے نا اساں ہک برگر وغیرہ کھا کے نوں کافی عرصہ تھی ڳئے کائنا سے کھادے۔ لالا تہاݙے جیڑھا ہے نا برگر the order چا ݙتے تے بڑی عجیب و غریب دیکھݨے کوں چیزاں ملین کہ لالا تہاݙا جیڑھلے پہلا نوالا کھادے تے جیڑھا ہے نا اوندا ذائقہ تاں بڑا ہی خراب ترین ہئی تے لالا تہاݙا انہیں کوں بجے لعنتاں ݙیندا ہوا واپس آ ڳئے تے اتھاں ٻیٹھا ہئی تے شام کوں بڑی جیڑھا ہے نا شام تھئی کھڑی، اندھیرا تھیندا پئے تے گھر آلیاں آکھے جلدی آ ونڄے کیونکہ اڄ کل ڈاکو ڈوکو بڑے زور و شور نال چمکدے پئن تے لالا تہاݙا سدھا جیلے گھر آئے تے اتھاں ولا جیڑھا ہے نا روٹی وغیرہ تیار تھئی پئی ہئی تے لالا تہاݙے دے گھر اڄ آلو پکے پئن۔ روٹی کھاوݨ توں بعد لالا تہاݙا آرام نال اپݨے گھر آ کے سم ڳیا تے امید ہے کہ اڄ دا ولاگ تہاکوں اچھا لڳا ہوسی۔ چلو یار، ملدے ہیں نیکسٹ ویڈیو نال۔ اللہ حافظ۔